اباڙي مان چوانء ٿو برقعو هيٺ ڪر، منهنجي غيرت نڪ تاڻي چڙهي وئي آ، مان ڪٿي ڌڪ نه هڻي وجهانء. ڪپرائينديمانء نه ڪو، غيرت چڙهي ويس، غيرتو مڙس آ، جوان ته ڏس تلهير جهڙو، مان چوانء ٿي مون کي پکو اڄ هڻائي ڏي، مان کي گرمي ٿي ٿئي، نه ته ڍڪائي جهليء ۾ گڏهه وانگر هيئن ڦيرائينديمانء. بي حيا ڪنهن جاء جا، توکي غيرت چڙهي وئي آ، وڏو غيرتي آ، مڙس آ معتبر. اسان به هنڌ اڙياسين، هل هاڻي هل. منهنجي ڳالهه ٻڌ، جيترو وڻئي مون کي تون بيستو ڪر، ڇو ته مان عشق جي شادي ڪئي آ نه، تون جيئن وڻئي مون سان شادي ڪر، پر الله جو صدقي برقعو هيٺ ڪر، ماڻهو ڏسندا. مان نه ڪندس برقعو هيٺ، عشق وارا ائين ئي پيا گڏهه وانگر وهندا آهن سڄو ڏينهن، ڪنهن ڏينهن گاڏي ۾ وجهيو هڻنديمانء سبزيء منڊيء، هل هل چوانء ٿي هلون. ٻڌ منهنجي راڻي، مان چوانء ٿو برقعو هيٺ ڪر، ٽي ٽي هفتا مان ڪم تي ئي نٿو وڃان، گهٽي ۾ بيهي رڳو توکي ٿو ڏسان ته ڪاٿي ٻاهر ته نٿي نڪرين. مون کي ڇو ٿو ڏسين، شڪ ڇو ٿو ڪرين مان تي، هان بي حياء، مغز اهڙو ڀڃنديمانء، تون وري ڪم تي نٿو وڃين، مون کي ٿو ڏسين، بيهي شڪ ٿو ڪرين، بي حياء، ڇو ٿو شڪ ڪرين، ڪمائيندين نه ته کائيندين، آڱوٺو ڇا بابي وارو، هان. ڪانه ڪندس مان برقعو هيٺ، ساهه ٿو منهنجي منهنجو. منهنجي توسان دل آ نه، مان عشق جي شادي ڪئي آ نه، تون جو هيڏي هوڏي ائين لائون پائيندي ته منهنجو ته اندر سڙندو نه. هن کي غيرت چڙهي وئي آ، نه ڪندم برقعو هيٺ. هل. اي برقعو لاهه، مان چوان ٿو برقعو لاهه. ڇو برقعو لاهيان؟ ڇاهي برقعو ڇو لاهيان؟ وري چئي ٿو پاء پردو ڪر، منهنجو ساهه ٿو نڪري. مان هيٺ ٿي ڪيان بس. مان چوان ٿو لاهه برقعو جلدي ڪر. ڪهڙي بوا پئي ها، وٺ برقعو. مان پادر کائيندم پادر. ڪير پادر هڻندي، مان جو توسان گڏ آهيان. مان اهڙيون مردن کي ماران ڏنيون اٿم جو توکي خبر ئي ناهي. برقعو ڇو ٿو پائين تون؟ برقعو ڇو ٿو پائين ڦنجها، ڇو ڇا ٿي وئي؟ ماسي مان توکي ڇا ٻڌايان، منهنجي انويسٽ لڳي پئي آ، ليبر انتظار ۾ ويٺو آ، روزانو جو خرچ آ، منهنجي جڳهه اڌ ۾ رڪي پئي آ، ايڏا مان پئسا لڳايا آهن ۽ اهو استاد واڱڻ خان. اڄ سڀاڻي ايندي، ڇو ڇتو ٿيو آن هروڀرو، ڪنهن کي اعتبار به ڪبو آ، ڪا شيء آ. هن ماسيء کان پڇان، ماسي تون ڪاٿي ڏٺو آ استاد واڱڻ خان؟ واڱڻ کايو نٿي ڳالهائي ڀلا. نٿي ڳالهائي ويچاري کي سور آ ڳلي ۾ دوا تي وٺي ٿي وڃانس چاڪ ناهي ويچاري پاڙي جي آ. اي منهنجو ته پئسو لڳو پيو آ ايڏو اهو ڪنو مستري لڳي ويو آ مونکي وڏو. ايندو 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 سڀان پريان ايندي ڪم ڪڏهن تي. ايندو 50,000 ايڊوانس به وٺي ويو آ. ڇو ڪڏهن ڏني 50,000 5000 هڪڙا ڏنا ٿي. اهو اٿئي اهو اٿئي. ڪيڏو توکي مان بچايم ها، ڪيڏا ڪوڙ ڪٽيم هن سان، ڪيڏا ڪوڙ ڪٽيم نڀاڳا ته برقعو مٿي ڇو ڪئي؟ ادا مون کي معاف ڪر منهنجا ڀاء، مان جيڪو آهي نه ڪم تي ايندس ٻه ٽي ڏينهن منهنجي طبيعت خراب ٿي پئي. ڪاٽي 50,000 وٺي ويم ۽ 5000 هڪڙا ڏنئي. اٽڪيو اٽڪيو هڪدم مٿي ڪري چيو نه هڪدم نه نه نه. اڳ ۾ هٿ وجهي بيٺو هج، جيئن چوان نه 50,000 ايڊوانس وٺي ويا، هڪدم مٿي ڪري چيو. مان ڪو هيڏو به ٿوري نه ڳالهائي. نه نه تون ڳالهاء. تئو مليائين ڳالهاء، خراساني گڏهه. اٽڪي ٿو.